گل سن، اس رحمت تمام نہیں گل کرنا، آ تو ایک میں گل سنا. جمالی ایک بڑا شاعر سن، مر گیا تے شریعت نے بعض گلاں تساہل رہ گئی، نہیں عمل کر سکیا، کوئی مجذوب طبیعت کو کلنا نہ یا ذہن یا رہ گئی، مر گیا. دو چار دن بعد خواب دیکھا گیا، جمالی دس یار کی ہوئی تے پتہ ہے تو نماز روزے نہیں بڑا ٹھلا ہے، اور اگے پیچھے بھی بہت ساریاں مطلب اچھے لوگ ہیں، ذرا سستی کوئی شریعت نے چھوٹے موٹی گلیں چوب نہیں، یہ نہیں جی کو خدا نہ خاصا جس طرح شاہ صاحب ہونے شاہ کی پلا نہیں دسی وہ گل نہیں. یہ تو بہت تل سے تیلے میچنے رہے، وہ گل اتنی وڈیاں اتنے وڈے کیس نہیں ہے، وہ چھوٹیاں موٹیاں کل لممی چھوٹیاں موٹیاں جی، وہ کل لممی ہیں چھوٹیاں موٹیاں گل. وہ جڑا ہے نا اس آخیا بھائی تس وے کہ بنی جمالی تین نال، اس آخیا ہون جان پہ چھٹ گیا نہیں تو ہون پہ جان چھوڑ، ہون جان چھٹی میں نہیں، ہون اللہ چھوڑے ماں. یہ چشتی سلسلے آدمی ہے، بڑا بڑا شیر میں سنا سا تے او لوگ سمجھ رہے سن جڑے صاحب علم تے ادب نال تعلق رکھنے، بے ادب لوگ کدے نہیں سمجھ سکتے جڑے ادب نال تعلق رکھنے. سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ. میں دسدا پیا کہ اس آخیا کہ ہون ہی جان چھٹی ہے یار، اس آخیا کہ وہ آخیا نپ کے دس فرشتیاں ماں نہ کہ دس ایتھے ومن یعمل مثقال ذرۃ خیر یرہ ومن یعمل مثقال ذرۃ شر یرہ. اسا وعدہ کیتا ایتھے دس کے کیتا ہی، ایتھے اتنے وچ پکڑیا نے ماں کے سرکار کملی والے آ گئے، حضور آ گئے اکھے سامنے، آپ با تک کے فرمانے اور جمالی ہو. میں نے شیر تعریف جڑا کے ہی ذرا سنا دوں، آنا میں ڈالی جمالی آنا میں شیر پڑھیا کہ موسیٰ زے ہوش رفت فیک پرتوے صفات، موسیٰ زے ہوش رفت بیک پرتوے صفات، تو عین ذات مین غریب در تب تمی. موسیٰ تے ایک تجلی پی، تجلا نہیں تجلی پی، تجلی سوتی آہنگ نہ فرق ہے، سمجھ آئی نا، تجلی پی زے ہوش رفت ہر موسیٰ سائقہ ٹہ پیا، تے صفات نہیں تجلی پی، ذات نہیں پی، صفات نہیں پی، ذات نہیں پی، تے تو اینے ذات نہیں نکری، تو جمال حقیقی نہیں تجلی کبرا ویکھ رہے ہیں جس کا کوئی نبی اور رسول متحمل نہیں ہو سکنا، انسانوں میں کوئی متحمل نہیں ہو سکنا، تے ویکھنا پیا تے انج شان متبسمانہ وچ ویکھنا پیا جس طرح یہ نمی گل ہی کوئی نہیں، کئی بار ویکھ رہا. تو اینے ذات میں نگری در تبسمی، فرمایا جس میں شیر سنایا نا حضور نے سامنے کھلو کے اللہ فرمایا چلو ایسا چھوڑو، جا جمالی جا. اے او ذات ہے، اتھے اللہ تعالیٰ نے فرمایا میں تو کوثر دیتی ہے، کثرت دیتی ہے، کوثر نے بہو میں نے کوثر ہی ہے کثرت ہے، امت نہیں کثرت تے کئیاں اتنی حسرت ہے، کئیاں نبیاں حسرت ہے کہ اس نبی نے کتنی کثرت ہے، حسرت آخیا پھر حسرت وہ ویکھ تے نہ سکیا، یا اللہ ایک واری لامی ماں
پاویں امت بڑھ کے آواں پر محمد نی امت چلا دی، پاویں آن ڈیوٹی نبی نہ آواں لیکن عیسیٰ آواں، عیسیٰ آسا لیکن نبی نہ ہوا، اس نی امت چ تو ہوا، اس نی امت آ تکاں تے اس نی امت وچ ہو کے تکاں، اس نی امت آ تکاں تے اس نی امت وچ ہو کے تکاں کہ اس نے امتی ہونے سواد کتنا، تے اس نبیاں پہلے نبی سمجھ کے تکنے رہے، نبی پرا سمجھنے رہے ہیں، تے ایک امتی نی عقیدت کن کے سا ویکھا، سبحان اللہ اے رسول نے دل خاش ہے اور پوچھو نبی آ رہے ہیں کہ نبوت چل نہیں رہی کیونکہ نبی موجود ہے، ظاہر موجود نہیں، نبی آ رہا لیکن نبوت نہیں چل رہی کیونکہ اگر نبوت چل دی تھی پئی، کتنی بڑیاں شہادتاں نبی نے موجود ہونے نہیں، چلو وان تفیح ما اس دور واسطے رکھو لیکن میں اسا معدود نہیں سمنا، اج بھی وان تفیح ہے مسج موجود ہے، لیکن اے گل اے کہ او نبی آیا اس نے کوثر کثرت عطا ہوئی، تے ہون حوض کوثر تے کھلو کے میں ایک مصرع لایا، مر جائیں حاسد جل جل کر، مر جائیں حاسد جل جل کر، مر جائیں حاسد جل جل کر، پڑھو اے میں پیرا چشتی، چشتی نظامی مفتخر مفتخر از وے بغلامی منم خواجہ نظام استو نظامی منم، جائیں حاسد جل جل کر، مر جائیں حاسد جل جل کر، غمت کر اے میرے پیمبر، غمت کر اے مر جائیں حاسد جل جل کر، غمت کر اے میرے پیمبر، دیتا جا بھر بھر کے ساغر، دیتا جا بھر بھر کے ساغر، انا آتینا کل کوثر، انا آتینا کل کوثر، اور ہے سرکار دا او ایک بوہا، سنو شیر ذرا تکو قرآن نے آیتا میں کئی مصرے چاہتا ہے، ہے قرآن دا ہے سرکار دا او ایک بوہا، حق دی جتھے ہر ویلے ہوہا، ہے سرکار دا او ایک بوہا، حق دی جتھے ہر ویلے ہوہا، آپ دا ہر ایک لفظ زبانوں ان ہوا الا وحی یوحا،